ہولے اندر دے درد کر ݙیندے۔ ہولے اندر دے درد کر ݙیندے، صاف اکھیں دی گرد کر ݙیندے۔ ہنجھ دا قطرہ کوئی عام شے تاں نہیں، اے جہنم کوں سرد کر ݙیندے۔ ہولے اندر دے درد کر ݙیندے، صاف اکھیں دی گرد کر ݙیندے۔ ہنجھ دا قطرہ کوئی عام شے تاں نہیں، اے جہنم کوں سرد کر ݙیندے۔ اور امدے ویندے اے ساہ ݙریندے ہن۔ امدے ویندے اے ساہ ݙریندے ہن، روز ودھدے گناہ ݙریندے ہن۔ جج تاں جرمیں کوں چا لکایا ہے، میکوں گنگے گواہ ݙریندے ہن۔ واہ، واہ، واہ۔ ہک چھوٹی جئی آزاد نظم سئیں کہ میں جو کجھ وی کریندا ہاں یا جو کجھ کر نمھی سڳدا۔ میں جو کجھ وی کریندا ہاں یا جو کجھ کر نمھی سڳدا، میݙے جو وی ارادے ہن یا دل وچ خواہشاں رکھداں، خدا ہر شے توں واقف ہے۔ جݙاں خود آپ واقف ہے، سوال ذہن تے امدے، میݙے کمزور مونڈھیں تے ملک ٻیٹھن تاں کیوں ٻیٹھن؟ نکیریں دا جے مقصد ہے، میݙے عیبیں کوں ڳݨ ڳݨ تے، میݙے کرتوت لکھ لکھ تے، جہاں سارے دے سامھے برملا چرچا ایندا کر تے، میکوں رسوا کرݨ ہے یا میݙی پٹکی اچھالݨ ہے، تاں ول ہمدرد ایں مقصد کیتے تاں یار کافی ہن تے رشتے دار کافی ہن۔ کیا کہنے، کیا کہنے۔ بہت خوبصورت۔ پاندھی سئیں دا حکم ہا نظم دے حوالے نال۔ تے آزاد نظم سی ماء ٻولی دے حوالے نال۔ کوٹھے تے کاں کریندا ٻیٹھا ہے کٹکوں کٹکوں۔ توجہ نال سئیں۔ کہ کوٹھے تے کاں کریندا ٻیٹھا ہے کٹکوں کٹکوں، کھوکھے دے وچ کبوتر لاتی پیا ہے کاں کاں۔ کوئل دیاں سݨ تے بانگاں، بلبل کیتی ہے کو کو، ہرݨی وی تراہ ݙتی ہے، پئے شیر ٻاکدے ہن۔ میں اے کݙاہیں نہیں سݨیا۔ تساں کݙاہیں سݨے؟ ازلیں توں اے سݨیا ہے، سب جانور پرندے، جنگل دے سب درندے، جتھاں وی پاتے ویندن، ماء ٻولی نال اپݨی ڄاتے سنڄاتے ویندن۔ لیکن عجیب ڳالھ اے جو ذی شعور تھی تے، اشرف عظیم تھی تے، انسان کوں اے کیا ہے، ماء ٻولی کوں بھلا تے اپݨی سنڄاݨ بھل ڳئے، ماء دی پچھاݨ بھل ڳئے۔ تالیاں بھی زور۔ ہک جوڑا ٹھیک ہے۔ کاوڑ دا دریا جوش اچ ہے۔ سر بھرݨے پھکاں لڳدیاں پن۔ کاوڑ دا دریا جوش اچ ہے، سر بھرݨے پھکاں لڳدیاں پن۔ لاہیں اچ ٻیڑیاں قید کھڑین، توݨے پار دیاں سکاں لڳدیاں پن۔ اوندے شہر ݙو قدم چویندے نئیں، توݨے ہاں کوں چھکاں لڳدیاں پن۔ ہمدرد حکم کیا خاک کروں، ساݙے عرض کوں ککاں لڳدیاں پن۔